شاعر آهي استاد بخاري. سندس پهريون مجموعو گيت اسان جا جيت اسان جي، ان کان پوء اوتون جوتون ۽ هاڻي تازو سندس بيتن ۽ واين جو مجموعو منظر عام تي اچي چڪو آهي، ڪوڪڻ يا ڪلياڻ. سنڌي شاعريء ۾ لهجي جي نواڻ جو شاعر، عوامي شاعر استاد بخاري. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. واھ سائين واھ. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي ناممڪن. واھ سائين واھ. تڙڪي جي هٿان سمنڊ سڪي ناممڪن. ڪڪرن جي اڳيان ڪوهه ڊڪي ناممڪن. تاريخ ڪري ڪوڪ چيو هڪ هڪ کي ناحق جي اڳيان حق جهڪي ناممڪن. واھ سائين واھ. واھ سائين واھ. اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو ۽ يار کان انڪار اهو ڪيئن ٿيندو استاد بخاري کي کڻي دفن ڪريو ڌرتيء کان مگر ڌار اهو ڪيئن ٿيندو. اغيار سان اقرار اهو ڪيئن ٿيندو سائين آڙاهه ۾ آلاڻ اها اڻ ٿيڻي ۽ سون ۾ ڪاراڻ اها اڻ ٿيڻي جنهن وقت سڏي سچ ۽ بخاري ڀڻڪي ته ڇا لاء ۽ ڇا ڪاڻ اها اڻ ٿيڻي. سائين ٻه ٽي غزل ياد نه سائين مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان زندگي موت ٻه واٽو آ اتي بيٺو هان. واھ سائين واھ. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان زندگي موت ٻه واٽو آ واھ سائين واھ. اتي بيٺو هان واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. واء ڀڻڪيو ته اهو موڙ ڀيانڪ هٽي وڃ ڇو هٽان ڪروڙن سان ڪٿي بيٺو هان. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر. واھ سائين واھ. مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون مون کي ڏنگين ٿيون هي سمنڊ جون لهرون هر هر پر مان ته هالار جي چوٽيء تي مٿي بيٺو آهيان. ڇو تون هالار جي چوٽيء تان بيٺو شاعر فڪر ترڪش ۾ سٿي فڪر ترڪش ۾ سٿي بيت ڪشي بيٺو هان. ڪنهن تي هي تير تکا شعر ڪشين ٿو آخر ڪنهن تي هي تير تکا شعر ڪشين ٿو او اهو رات جو راڪاس تڪي بيٺو هان. جي فرشتو آ ته جهڪندو، جي خدا آ ته جهڪندس، جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. جو اچي ٿو سو خدا ناهي، جهڪي بيٺو هان. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آخري شعر. لوڪ سمجهي ٿو بخاري جي هٿن ۾ آ قلم. آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو هان. آئون عباس علم چڪ ۾ جهلي بيٺو هان. مون کان تاريخ پڇي ٿي ته ڪٿي بيٺو هان. زندگي موت ٻه واٽو آ اتي بيٺو هان. واه سائين واه واه سائين واه. استاد بخاريء کي کڻي دفن ڪريو. استاد بخاريء کي کڻي دفن ڪريو. ڌرتيء کان مگر ڌار اهو ڪيئن ٿيندو؟ استاد بخاريء سان گڏ موجود اسان جي مشاعري جي هن محفل جو آخري شاعر، ائين چئجي ته اسٽيج تي جيڪو مشاعرو ٿئي ان جو بادشاهه شاعر، لفظن جي تڪرار مان جملن جو سيلاب آڻيندڙ شاعر محمد خان مجيدي، مجيدي صاحب کي ٻڌڻ کان اڳ مجيدي صاحب جو اسان جي سڀ کان وڏي شاعر لطيف سائينء لاء هڪڙو ننڍڙو پيغام، ڪيڏو ڪيڏو شاعر آهين، هيڏو هيڏو شاعر آهين. چئجي تيڏو شاعر آهين، ڌرتيء جيڏو شاعر آهين. ته لطيف سائينء لاء اهڙا خوبصورت جذبا رکندڙ اسان جو شاعر محمد خان مجيدي. هاڻ غزل جون سٽون آهن ڪجهه. جي سائين. چئي ٿو اهي ته پٻ جا پهاڙ اوري، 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 پنهل جا پيرا اڃا به اڳتي، پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اهي پکي سڀ سک، اهي سکن جون بهار بستيون، اهي سکن جون امير بستيون، اهي سکن جون عظيم بستيون، اهي سکن جون بهار بستيون، دکن جا ديرا اڃا به اڳتي، دکن جا ديرا اڃا به اڳتي، دکن جا ديرا اڃا به اڳتي، اهي ته پٻ جا پهاڙ اوري، پنهل جا پيرا، پنهل جا پيرا اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي، اڃا به اڳتي. اهي ته چڻگون اٿن اڏامن، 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 ڄڀيون ۽ ڄيرا اڃا به.